بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله وبركاته جئناكم اليوم بحرف جديد وهو حرف الدال مراجعة حرف الدال مراجعة حرف الدال بسم الله دا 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 أعد معي دن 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 دو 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 دن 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 دين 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 دي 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 دو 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 دي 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 دو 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 دا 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 داري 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 دو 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 دا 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 بريد بريدٌ بريدٌ دو دو دن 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 دارٌ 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 دي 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 بارِدٌ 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 دن دي دي برا دن برا دن برا دن دا دا دو دن دو دن دو دن دين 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 دو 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 دن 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 دا دا دا
دو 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 دي دي دي